لغتایی که امروز میخوانیم کلش از ف میره. اف آواز اف است. ف مثلا فن، ف ا ن، فن. فن یعنی پکه. feathers پر. ف ای ف ا ت ای ر س feathers. یک بار گفته بودم وقت تی اچ که یک جای به صدای د میده. د. feathers. fly، ف ل ی fly. fries، فر ای س fries. فر ای اس fries یعنی chips. flower، ف ل او فلو و ای ر ور flower یعنی گل. feet یعنی پای. دو تا پایا کسان پایا. feet. یک تا پایا foot میگه. دو تا پایا feet. fork یعنی پنجه. رک fork. frown یعنی که بدقار. فر آ و ن اون frown. fox ف او اکس fox یعنی روبا. flag، ف ل ا گ flag یعنی بیرق. fish یعنی ماهی. یک بار دیگه هم گفته بودم ه که یک جای به صدای شر میده. fish. fountain فراره او. fountain.